السلام عليكم، أرحب بكم أصدقائي في حلقة جديدة من حلقات قناتكم بأم شان. قبل أن نبدأ، إن كنت أول مرة تشاهد قناتنا فلا تتردد في الضغط على زر الاشتراك وتنضم إلى عائلة بأم شان. وإن كنت من أوفياء القناة المرجو الضغط على زر الإعجاب لكي نستمر في تنزيل دروس وتمارين أخرى. تأكد أن معك دفتر وقلم ولنبدأ على بركة الله. بسم الله الرحمن الرحيم، اخواني اخواتي، كنرحب بكم مجددا. كما شفنا في لابارتي الاولى دونك ديال لا فيديو، دونك شفنا كيفاش نحسبوا لا تمبيراتور تي انفيني باش تكون عندنا لا تمبيراتور على الانتيريور دونك ديال لا كوك دو باتو ايغالا 0 دوغري سيلسيوس. بالنسبه للاخوان اللي ما شافوش لا فيديو اللي قبل، غادي ان شاء الله نخلي لكم دونك لو لين في لا ديسكريبسيون باش تقراو لي نونسي ديال ليكزيرسيس وتتبعوا معنا ان شاء الله لا سويت ديال لو بروبليم. دونك اخواني، ما غاديش نضيع الوقت، غادي نمشيو ان شاء الله ديريكتومون لا بارتي الثانيه. دونك ما فيها باس اننا نذكروا لا كيسيون: لو باتو ايشوفي كيل فلو فوتيل فورنير بور كو لا تمبيراتور انتيريور دو باتو اتان 18 دوغري سيلسيوس. دونك فهاد لا كيسيون طلبوا منا اننا نحسبوا لو فلو تيرميك باش قلنا لا تمبيراتور تكون ايغالا 18 دوغري سيلسيوس. بنفس الطريقه ديال السؤال الاول اخواني اخواتي، غادي نرسموا واحد لو شيما الكتريك. دونك لو شيما الكتريك في هاد لوكا غادي تكون بهاد الطريقه، نفس لو شيما الكتريك ديال السؤال السابق، ولكن غادي نزيدو واحد لو جينيراتور. دونك لو جينيراتور هو هذا اللي غادي يعطينا دونك لا بويسونس، كيفورني دونك لا بويسونس باش نطلعو لا تمبيراتور ديال لو باتو. مزيان، دونك بنفس الطريقه غادي نحاولو نحسبو لو فلو تيرميك انطلاقا من لو جينيراتور دو لو جينيراتور دو بويسونس. لو جينيراتور دو بويسونس غادي يعطينا واحد لو فلو اللي غادي يتقسم لنا على ثلاثه ديال لي بارتي. دونك عندنا واحد لو فلو تيرميك اللي غادي يكون من تي ل تي زيرو، عندنا واحد لو فلو تيرميك غادي يكون من تي ل تي انفيني دونك ا بارتير دونك ا ترافير دونك لي تخوا ريزيستونس اللي عندنا هنايا اون سيري، وعندنا واحد لو فلو اللي غادي يكون ما بين لي دو ريزيستونس اون سيري، دونك لو ريزيستونس بار كونفيكسيون ا لانتيريور و لا ريزيستونس بار كونفيكسيون ا لاكستيريور. دونك انطلاقا من هاد لو برانسيب، عرفنا ان لا بويسونس فورني غادي تكون انطلاقا من هاد لو جينيراتور دو شالور غادي يكون ايغالا لا سوم ديال لي دو ولا لي تخوا فلو اللي عندي هنا، لان هاد لو جينيراتور هو اللي كيوزع لنا دونك لا بويسونس. La somme de la puissance qui est mise à travers donc les résistances va être égale à la puissance de le générateur. À partir de schéma, on a la relation suivante qui est mise à P égale à le flux 1 plus le flux 2 plus le flux 3. Le flux 1 est le flux entre T ou T 0. Donc on peut écrire par cette façon. Phi 1 égale à T moins T0 divisé à la résistance thermique par convection ou à la résistance linéaire. Plus Phi 2. Donc Phi 2 radicone mabine T ou T infini. Donc T ou T infini à travers les deux résistances. C'est-à-dire radicone T moins T infini divisé à la somme d'elle les deux résistances linéaires. Plus Phi 3 radicone mabine T ou T infini catalique divisé à la les trois résistances les عندنا en série. Donc quand on a le fikra واضحه كيفاش نحسبوا donc les flux à travers donc les résistances les عندي en série. مزيان. Donc on développe un petit peu donc le calcul. غادي نتلاقاو ان من بعد ما غادي نعوضوا les paramètres ou les données de problème في la relation ديالنا غيتولي لنا la puissance p égale à T moins T0, donc T, attends, on a 18, il y a la température qui va être à l'intérieur de bateau. Moins T0, attends, on a 2 degrés Celsius. Donc le calcul de la résistance thermique par convection, attends, on a 8,33 fois 10 à la puissance moins 3. Plus, toujours T égale à 18. T infini pour l'exercice, attends, on a 5 degrés Celsius, ou attends, on a moins 5 degrés Celsius. Donc, je vais vous montrer
plus 5. Donc la résistance thermique, le calcul dialogue, attends, on a 8,33 10 à la puissance moins 3, plus la résistance thermique, donc par convection à l'extérieur, ou à 4,166 10 à la puissance moins 3. D'accord? Plus, toujours 18 plus 5, on a t moins t infini. Ou on va faire le calcul, l'application numérique, donc à partir des données du problème, on a la résistance thermique par conduction, on a 0,052 plus les deux résistances donc par convection le connaissons savoir. Pour aller travailler, ikhwana akhawati, une application numérique. Galin tlaqa la puissance donc atana le calcul atana le 1920,76 c'est-à-dire le flux phi 1, 1840 watts donc le flux phi 2 ou 356,18 watts le flux phi 3. Yani la somme des trois flux radi 4116 watts, ou il a moins de le kilowatt, 4,12 kilowatts. Donc, il y a un tariqa qui fait la puissance donc, fournie pour atteindre une température bien précise. Ou, donc l'exercice, le calcul, donc, qui fait les résistances thermiques, soit par conduction ou par convection. Les résistances thermiques en série ou là en parallèle. La puissance thermique par conduction égale à la différence de température divisée par l'ensemble des résistances. Les notions le transfert thermique. Les exercices les des résumés de cours ou des cours les les relations le transfert thermique, soit la conduction, la convection ou le rayonnement. Ou les cas comme ils ont un travail à tamarin ou tamarin sabqin le transfert thermique ou la thermodynamique ou la mécanique des fluides, laissez-nous les commentaires, inshallah, tout en la vidéo. Inshallah, on va essayer de répondre, parce que comme je l'ai dit, je vais répéter plusieurs fois. Il y a des frères qui ont répondu, il y a des frères qui n'ont pas pu répondre, parce que نظرا للعدد ديال لي كومونتير والعدد ديال التساؤلات اللي كيوصلوا ما نقدرش نجاوب على كاع التساؤلات ديالكم، ولكن ان شاء الله فوقكم ما كان عندي الوقت اخواني اخواتي، وعد مني انني غادي نحاول ان شاء الله نجاوب على التساؤلات ديالكم ونتعاونوا كاملين ان شاء الله باش الاخوان كاملين يفهموا هاد لي ماتيار اللي متخصصه فيهم القناه، وكاع الاخوان ان شاء الله يتوفقوا في الدراسه ديالهم. دونك حتى لهنا اخواني اخواتي غادي نكونوا وصلنا للنهايه ديال التمرين ديالنا، نتمنى ان القناه تكون دائما عند حسن ديالكم ونتمنى ان دائما نضيف لكم واحد القيمه مضافه للفهم ديالكم ديال هاد التمارين. الا كنت اول مره تشاهدوا القناه ديال بي ام شان ما تردوش انكم تابوناو معنا في لاشان باش يوصلكم دائما الجديد ديالنا. شغلوا دائما دونك الجرس باش فوقكم ما ضفنا شي فيديو جديد يوصلكم دونك الاشعار ديال الاضافه ديال لا فيديو. وإلا شفتوا ان القناه كتعطي قيمه مضافه للطلبه والاخوان اللي متبعين هاد لا ماتير شجعونا باللايك ان شاء الله باش نستمروا دائما في تنزيل دروس وتمارين في هاد المواد اللي متخصصه فيهم القناه. نتمنى لكم التوفيق اخواني اخواتي ان شاء الله، ورمضان مبارك سعيد، ونتلاقاو ان شاء الله في فيديو قادم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.